یہ میری آج کی ویڈیو ان تمام شریکوں کے لیے ہے جو میری حکمت کو نہیں مانتے، جو میرے خلاف بک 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 کرتے ہیں۔ شریکو، ذرا سݨو، ݙسو سئیں، کیا تھیا؟ السلام علیکم۔ میݙی والدہ کوں نیندر دی، مطلب کہ ایسی ہک بیماری ہے، 11 سالاں توں۔ جیلے پکھا چلدا پیا ہووے، والدہ ایویں آہدی ہے کہ میرے دماغ دے وچ ایویں دماغ میرا سن تھی ویندا، پتہ لڳدا کوئی گھنٹی وڄدی کھڑی دماغ ہے۔ میں لاہور آویں، میں حکیم صاحب دی ویڈیو شیڈیو ݙیہدا رہیا، میں اپݨے والد صاحب کوں آکھیا، میں آکھیا سئیں تساں حکیم صاحب کول گھن ونڄو۔ حکیم صاحب کول انہاں دے والد صاحب گھن آندے پئے، منیندے نہ ہن، او آکھن سئیں جیویں حکیم صاحب ڳالھیں شالھیں کریندا، میݙا دل مطمئن کائنی۔ چٻلاں مریندے حکیم۔ جی ہاں سئیں۔ ہاں۔ میں ول بڑے ایویں منت ترلا کر تے بھݨویے دی، والدہ کوں کر گھن تے آئے ہیں۔ حکیم صاحب نے جیڑھی دوائی ݙتی ہے، اللہ دی ذات گواہ ہے۔ ساکوں اللہ معاف کرے، حکیم صاحب کوئی ذرا رشتہ دار دا نہیں۔ اساں ہݨ ایݙوں مریض گھن تے آئے ٻیٹھے، میں بہاولپور دا کرایہ دار ہاں۔ اللہ آباد کالونی دے لاری اݙے دے نال سر میں رہائش کیتی ہے۔ میں ݙو مریض گھن تے آیا ٻیٹھا، میرا دل مطمئن ہے تے میں گھن تے آیا ٻیٹھا۔ میری والدہ دی 11 سال دی گولی حکیم صاحب دی ہک دوا نال ختم تھی ڳئی ہے۔ ہکا پوڑی تے بس۔ گولی ویندی نظر آئی ہے۔ جیڑھی وݙیری کوں دماغ دے وچ جیڑھا پکھا چلدا پیا، وݙیری آہدی میرا دماغ 5 منٹ سن تھی ویندا ہے۔ نیوزم گولی، ڈاکٹر نیاز مقصود ٻیٹھا نور محل روڈ تے، اوندے کول دوائیاں گھن گھن تے اساں اکے پئے سے۔ ڈاکٹر شعیب لقمان کول ساݙی دوائی ڈیلی دی آندی ہے۔ ڈیلی دی ساکوں مطلب کہ میں ہفتے دے وچ ہک ݙو دفعہ ونڄݨا لازمی پوندا ہے۔ اماں کوں نیندر دیاں گولیاں کھویندے ہاسے تاں او سر آلا پکھا چپ کریندا ہئی۔ جی ہاں، ایویں۔ نہ تاں دماغ اے پکھا چلدا ہئی۔ ایویں۔ اماں ٻولݨ ٻاہندی ہئی، ٻولیندی ویندی ہئی۔ اماں جیڑھی لڑدی ہئی، جھگڑدی ہئی، ذہنی توازن گڑبڑ ہئی۔ ایویں، ایویں۔ جݙݨ دی میں پوڑی ݙتی ہے، پھکی ݙتی ہے۔ 11 سالاں the record ترٹ ڳیا سئیں۔ 11 سالاں دا، جی ہاں۔ 11 سال، اچھا، اے ݙسو بھئی ݙاکدار اڄݨ دشمن نہ تھیون۔ انہاں کوں تاں میں اوکھا لڳساں، انہاں دی گولی وکݨی بند تھی ڳئی ہے۔ ہکا گولی لائی ایم تے کہاݨی سدھی تھی ڳئی ہے۔ بالکل، بالکل۔ تے اماں ٹھیک تھی ڳئی ہے۔ بالکل۔ ڳالھ ہے، کوئی مقابلہ نہیں ہوندا، شفا ہوندی ہے ربوں۔ بالکل۔ اللہ تعالیٰ جیندے ہتھ اچ شفا رکھے۔ ہݨ نہ میکوں ایندی اماں یاد ہے، نہ میکوں اے بندہ یاد ہے۔ لیکن کیونکہ ان لمیٹڈ مریض آندن، جی، کوئی پوری ہسٹری یاد نہیں ہوندی۔ لیکن ازرو ایمان، اے بندہ جیڑھا کجھ آہدا ٻیٹھے، اے ٻئے ݙو بندے پھسا کے گھن آئے۔ ایندی مہربانی ہے۔ تساں کتھوں آئے وے سئیں؟ بہاولپور۔ بہاولپوروں آئے؟ تیکوں ڈاکٹراں کیا آکھیے؟ انہاں آکھیا بھئی تیرا جیڑھا نا آندر پوری پوسی۔ تے آپریشن کریسوں، او آہدن بھئی آپریشن نہیں کریندے باقی۔ آپریشن کامیاب کائنی۔ تے جیڑھے نا او آپریشن کرواݨ ڳئے، انہاں نے واپس بھیج ݙتے، انہاں نے آکھیا دوائیاں کھا۔ کافی عرصے توں میں دوائیاں کھاندا پیا، میں سیٹ نہیں تھیندا پیا۔ انشاءاللہ اتھے ہی امید کردے ہیں اللہ پاک بہتری کریسی۔ انگریزی دے وچ لکھیا کھڑا ہئی السر کولائٹس، میرے خیال ہے اے کولون کولائٹس، اے وݙی آنتر دا کوئی السر زخم ہوسی، اندر اندر زخم تھیا کھڑا ہوسی۔ انگریزی تھوڑی تھوڑی میں پڑھا ہویا ہاں۔ تو ول میں ایکوں اڄ ول ݙتے شربت، ول اڳلے واری جلے آسی، کہیں آندر پواوݨی تے کیہاں آپریشن تے کیہاں کجھ، اڳلے واری آسی آندر دی نویں پاتی ودی ہوسی، ٹھیک ہے؟ تو دوایاں ہن حکمت دے وچ، شرط ہے کہ تساں حکمت صحیح معنی پڑھو تاں۔ شریکو بندے بݨو، میݙا گلہ نہ کیتا کرو۔ میݙے عاشق ہن ایہو جئے لوک، ایہو جئے سڄݨ، ایہو جئے چاہوݨ آلے۔ توں کتھاں کم کریندیں؟ گھر جو فون، لاہور کم کریندیں؟ جی ہاں۔ ول کروڑ پک اماں کوں فون کریندا رہ ڳیا میں، بھئی حکیم کول بھڄ میں۔ ہک مہینے دا مکمل وݙیرے کوں منیندا رہ ڳیا، منی جانی وݙیرا میݙا۔ ہاں بھئی وݙیرا، تیکوں کیا مسئلہ ہے؟ توں ایویں چلیا آویں ہا۔ پتر منتاں کیتے۔ عبدالرحمان خان ہوراں دے نال اٹھدے ٻہندے سے، سیاسی بندے ہن، ول او سیاسی کھیݙ چلدے ہن۔ عبدالرحمان خان کانجو۔ جی ہاں۔ صدیق خان کانجو منسٹر دا بیٹا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تیݙے ابے دا کیا ناں ہے؟ رانا ذوالفقار۔ رانا ذوالفقار کون تھیندے؟ اتیرا۔ رانا ذوالفقار اتیرا صاحب۔ عبدالرحمان خان کانجو ساکوں منیندے۔ اوندا ابا جیڑھا ہے صدیق خان کانجو، میݙے ابے دا شاگرد ہئی، سیاست پڑھدا ہئی ٻہہ کے۔ گیٹی میٹی شیٹی او میݙے ابے کول سکھدا ہئی۔ سارے کانجو منیندن، چاچا ذوالفقار تیکوں دشمنی میݙے نال، توں مریض ایݙے نہیں بھیجیندا، تیݙا ٻال ساکوں منیندے، توں نہیں منیندا۔ ہݨ تیݙی زنانی ہݨ منیندے۔ ہݨ منیندے۔ جی ہاں۔ ہݨ چاچے دی زنانی منیندی ہے۔ ہݨ جیڑھا نا گھروں دال نہیں ڳلدی۔ ہݨ منیندے نا۔ چاچا ذوالفقار کوں میݙے کول بھیجو کہیں ویلے۔ ٹھیک ہے، اوکوں گولی ݙینے ہیں۔ چاچا ذوالفقار، تیرا انتظار ہے، جلدی آ۔